تاسوش کنجا کو په جنازې به مونږ دلیږو کتا تاسوش کنجا کو په تختہ مو په مونږ علم وو کتا تاسوش کنجا کو په قبرستان باندې به مغفرت دعا مونږ درته کو مسلمانانو مونږ ورته ویل خلو مين د شت مفتی سردار علی حقانی صاحب کې لگے دے نه ډارې ډو وایر وو نن ټول دنیا خلیل رسول پاک علیہ السلام د دې میراث نړۍ دا د علماء برکت دا اما عوام ایمان خرڅ کړای دا اما عوام عزت خرڅ کړای دا اما عوام کورو عزت خرڅ کړای دا د ایمان سودا یې کړی دا د جمعه تو سودا یې کوم خبره وا مسلمانانو خلیل زمن دی یتیمان خلیل شده نه دا کونډا خلی کور ول خلق ندی پاتے نند دنیا ٹھول پاکستان عوام ہم یتیمان سلل دے پاکستان طلباء کرام ہم یتیمان سلل او دے پاکستان علماء اگا ہم یتیمان سلل اللہ جل جلالہ یدا سے اجتی ور کڑے وا یدا سے انسان اللہ جل جلالہ پیدا کڑے او دڑیر خوب فیس بک کے لگے دل مونگ باورت ویلا خلو مین دا شت مفتی سردار علی حقانی صاحب پکی رگے دے الحمدللہ دا ختم نبوت دفاع کرے وا دا مجاہدین دفاع کرے وا دا جمعتو دفاع کرے وا دا مندرسو دفاع کرے وا پا ہر میدان مندے بدائی جگڑے دو پلکی مروت کے بیان وکو خلی و خبر وکرلا مونگا لکی مروت کے موجود ہو اغلتے کھڑے وروا چولے او چھے کلیت کڑے ورہ چھولے الحمدللہ مجھ فخر کو چھے دا دنیا دا محبت دا وجہت کڑے نور واچھ دلے دا دنیا دا مینہ دا وجہت کڑے نور واچھ دلے دا دنیا ایوے دا ایوے لیول کسے دا وجہت کڑے نور واچھ دلے خلید اسلام دفاع کڑے وا پا خلے بانے دا قرآن خبر کڑے وا پا خلے بانے دا مدینہ جاران دا نموسی رسالت خبر کڑے وا بیائے دا تات کڑے ورہ چھولے والحمدللہ مفتی سردار علی حقانی غیرت تما سلام دا چکلات کڑی وروا چولی مون التو بیا اغات کڑی چپ کلے دا شیخ الہند رحمت اللہ علیہ تاریخ مشتا پرلسو شیخ الہند رحمت اللہ علیہ چھ ملتا جیل تا یو علماء کرام ناستی بیلا خبر نکو شیخ الہند رحمت اللہ علیہ چھ کرا ملتا جیل تا یو پل منجبان دی اولار دا سر الان دی ٹھٹنی والا دا چک چک زاری حسین احمد مدنی رحمت اللہ علیہ ورغے وی استاد مخترم ولی دارے وی رمضان مبارکم یاسراغ للا او مش پینز کسان جیل کیو مش پینز کسان جیل کیو مش سرد قرآن خفیض نستدا چی مش تبیا دائی پر رمضان کے قرآن کیر کی وقت دیر ناخرے ما غیرت مند مسلمانان ارنو خود دورو بھائیو اے ما غیرت مند وڑ بچیانے پاتی دی وڑا زمانے پاتی دی چکلا جب تاسو کور کی کمی ذات مند شد پرتی دی اے تاسو چی کم جو مطونہ آباد دی تاسو پسرون باندی کمی ذات پر دی پتا دا تاسو پمک باندی چی کمی شیر پرتا دا اے خلق وائر وہ دادا ولو ماہو برکت دا دادا ولو ماہو برکت دا اے ما عوام ایمان خرش کرائی دا اے ما عوام عزت خرش کرائی دا اے ما عوام کرو عزت خرش کرائی دا دا ایمان سودائے کرے دا دا جمعتو سودائے کرے دا دا مدرسو سودائے کرے دا ویر وہ شکنجار پسے کہو بدردر پسے وائیو مفتی حقانی سردار علی حقانی صاحب سرناسو دا ایو کس ویڈیو چلا ولی دا پا خلے باندی اینو آیا عوام ناستی دا پا خلے کے اویلا ناسو ما ٹنگاو ویلا اللہ دی ہدایت ورتاو کی اللہ دی ہدایت ویلا ورتاو کی اے ما گرد مند وائر وہ کتاسو شکنجا کھو دا گوشو تبا دنونا مونگ در کھو کتاسو شکنجا کھو پا جنازے پا مونگ در ایرو کتاسو شکنجا کھو پا تختے مو پا مجرم بھو کتاسو شکنجا کھو پا قبرستان بنی پا مغفرت دعا مردر تکھو مسلمانان ارون وائر وہ علماء اسر محبت کھو نن ٹھول دنیا پی وزی سوی دا نن ٹھول دنیا اتفاق کرائی دا نن ٹھول دنیا مشور حکڑی دی اگا علماء چی پسینے کی دا مدینے جلان ورسط پروت دا اگا علماء چی دا رسول پاک علیہ السلام مبارک مین پرتا دا اگا نپریر دائی اگا نپریر دائی برا سخبر دان کی بیان مونسر دائرے لکھلے وا ایوہ میاں سیغ بک ہو ایوہ میاں سیغ اسی سیغ بیان ہونے وال سبائے بیا پلکی مروت بنے بیان ہو ٹولا دنیا یتی مسئلہ ہم مسلمانانو
دغدي نه به یو پیغام یو سی لکت دا تینې چې خلی جنازه وسی بس بیا خیره تا او خیره ما یو پیغام کلی ته یو سو یو پیغام یو سو چې مفتی سردراری حقانی صاحب اگر وہ فصلائی شہید ہوا امام غیرت مندو لائے خلق ورطا رگلی وال لائے لرے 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 خلق ورطا رگلی وال دنیا تا پیغام دا یو سو چا علماء سر و مینہ کھو انشاءاللہ علماء سر و مینہ کھو انشاءاللہ بل اخیرہ نئی خبر کھوم اخیرہ نئی خبر ادا کھوم امام غیرت مندو ختم نبوت دا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اہل سنت والجماعت عقیدہ دادا اماک شلی علماء ناستی زیو وڑکا آئے علیمیا سی دو بمانچی جا گئے ربا دا خبر دا خوچے کل ربی اول میں آسوا دو لسم تاریخ وو دریم رزوا سبا تا دا سلرم شپاوا مدینے جانان غرمے وفات سا دنیا نے پردو کرلا مشپشین جمع وصلہ کٹھے پروت ہو مزدگر جمع وصلہ کٹھے پروت ہو مشام جمع وصلہ کٹھے پروت ہو مخوستان جمع وصلہ مخوستان جمعین آباد کبرستان تاور کس دا توجہ گوالو چکلے کبرستان تاور کس کو ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ قصہ دا مدینے جانان دا مہنے کا فندر کو چنند رسول پاک علیہ السلام اخیری دیدان دا تنڈا اور چپڑا چک سو عمر رضی اللہ تعالیٰ عنہ ورہ گئے چی دا مدینے جانان اخیری دیدان دا تنڈا اور چپڑا چک سو چکل علی رضی اللہ تعالیٰ عنہ ورہ گئے اگا علی چی دا مدینے جانان زوم ہو آشکل اور قصہ تنڈا اور چپڑا اے مدینے جانان سننے خبر کے خوشے دا زکا دنیا پہ کور بندے گی راتو کو سلائیو نانا سلائی اغدا چپہ قرآن بندے گی راتو کی غیرت مند اغدا چی دا مدینے جانان پوری سلط باندے دا نموسیری سلط باندے دا رسول پاک علیہ السلام دا پر قربان نبی علیہ السلام سلام دا پر وجن دا قربان ہوئی انشاءاللہ نیمویو نان ٹھولا دنیا پہی وجی سوے دا شد پہ قرآن شریعی دا رسول پاک صلی اللہ علیہ وسلم نے خلاف دوت چلائی قرآن شریعی پال خر چلائی پہ قرآن بند شریعی یہ قرآن کے ردو بدل کرائی دا بے مسلمانان و ننچ جنازہ اسی بے خلی قرآن تلاش اے ما آگا خوائن دے چھ پسرون باندی زب پڑھ کی پرت دی خلی دا پتر انہوں کو چھ مجھ مدینے جانان اے مجھ پیغمبر نام چدا دا پتہ بنن ٹول کھو چھ قرآن تلاش اے ما پیغمبر نام چدا نستا پتا نن نبی علیہ السلام نام نسو خبر نی نو دیل وجن مسلمانانو آخری وقتا وقت دجال رگ لائی دا وقت دجال رگ لائی دا امریکی او تویلا چی دا تاسو المنجون نداری رو دا تاسو دا قرآن تلاوت نداری رو دا تاسو اعمالو نداری رو دا علماء چی دا تور پگڑے والی دی دکو نداری رو دغه نظر یو وایر وو نن ټول دنیا غلی د رسول پاک علیه السلام د دغه میراث نه ډری دغه میراث تا نو علماء سره به ان شاء الله ملاتړ کوو ان شاء الله ان شاء الله او ان شاء الله دوام الحمدلله جزاك الله ما شاء الله.